السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال ومكان وشؤون الحياة. إله سبحانه وتعالى أيام هذا بفضل ومنه وإحسانه. الله سعودي سأمك هذا لأنه أول أغرب بن آدم قد يسأمك لقرانا محاسا حن محا غلدا محا دي دنتهي محا لدك دقيسا محا عصب مركيني والباقو مدحا قشري أنا إيه بنانتهي إنا وحب رياه أني إيه بنانتهي إنا أفر كدها أني إيه بنانتهي إنا نوها لا دات كان إيه ديغان كان أني إيه بنانتهي إنا إراها دو هدي إلهي كرون يهي وحي جلاشك محان مغاشي سنة هاي رون كسوغو رون كسوغو أدا عرق تيد إن هدي إلهي كرون يهبر غير وعير ورعي أن لا ومربتين أيا ولغا هذا يلسان رون كسوغو waxaad maqashay magaalada mashaalay iyo maanta waxaad maqashay in hadii ilaahay ku roon yahay la bedelay nin taliye waaxeedka ahaa dabdamiska iyo saybiyaano oo loo aqoon jiray cabduqaadir dheere kaasoo laga waayay damiir xumo tiro badan oo la rabay in uu dadkiisa ku falo nasiib wanaag waxaa la keenay nin سي في جيسة أدهر أتغانين أولي يرهدو داهر عبد الرحمن بيعس وننكي أد أغيدين حلقي فرماجو كرامة يا شرف وحو لها ساقو قبر بستورد كتاقية برنام بحيسة قبر دي قولي عبد الرحمن عبد الشكور دي غصومالي اللي هجري ننكي بورهاي بستورد كتاقية طوانو دي بير كمادة ركتي مرلبات وحودوني يا إن لا استعماله كوا كبرا طاهر عبد الرحمن ولا لو حكت هذا واضح يسا سي في غانا ولا يغانا ماشي اللغو كانينا سند حماقة سند حماقة وحا تليا دتك كوا أوليت وحا ربا سيدو كالي رنكو سوكتا todoba maalmood ayaa lagu dhawaaqi doonaa in loo qaban doono dadkaas habargidir u badan ee meesha degan taasoo dadkaas oo aan haysan wax matala dowladnimaha waa dad haddii meesha laga diro dhul nabada oo ay degaan hadday leeyihiin xataa aan degi karin waa dad curyaan iyo brelis u badan waa dad iskoolaad iyo dugsiba meesha ugu furan yihiin waa dad nacayb beel loo qabo loo tiigsanayo waa dad walaalaha abgaal oo u taliyo yaxya caamir iyo xasan sheekh maxamuud ay ku barooweynayaan awooddooda dowladnimo waa dad aan lahayn meel ay u dhaqaaqaan waa dad baabuurku la gadoomay balse waa dad rajo leh insha allahu waa dad la arki waayey waa dad indhuhu qaban waayeen waa dad xildhibaanadoodu ay noqdeen taariikhda ebedku ugu liitay waa dad aan is-iri tolow lacagta dadkan dagaalkooda lagu fulinayo meeqa dowladda ka qayb qaadatay waxay isku qaban weysay nimanka fahad yaasiin la sharaya xasan sheekhna la jira dadkaana barakicinaya waa u duceeyay qeyr Allah ayda siiyo guuleysta wiilasha habargeedo guuleysta qeyr Allah ayda siiyo ogaada nimankii geela inda badan laga dhacay magaalay soo galeen qaarna Itoobiya dhulka qabsadeen ma baabicin waa noolaadeen waa kaceen kartiyayna ka qaadeen shiddada iyo dhibaatada dadku karti ay ka qaadayaan waxayna ogaanayaan haddii uu joogo horta askari habargidara waxaan leeyahay calimeyga ku quuso oo lix la dhalatay booliis inta ka dhigay qaarna ay ku dhinteen maalin dhaweyd meeshii la dhihi jiray haddii ilaahay ku reeyay barujeed qaarna ay xamar ku dhinteen asna gacmihii ay soo kogeen lugihii ay go'an yihiin ninka habargidir ee ka qiimo badan ee military iyo booliis ah $200 ilaa shan iyo tan ku dambeysa marinkaana ku dambeeya
تنا كودن بس بلوغو او حان ليه يقفك سوى هبر كدرة ولا لو لابا بغولو دولار ادو اللوبي ميسيد كبادناد هليسا مرك هوري مرستا دا دفاعو وحان ربعينا ارادو نيكا ليه هاي نيكا ماشا اللو مقعابي طاهر عبد الرحمن بيعس داهر او سي فيغا قواهيسا وحي كلا دح ماري حيدد اي حيغالا واكا ورغبتا واكا ورغبتا حاس كاقي اي صدوه دا اي ننكي لدنا شي سي فيغا قو سيد او يهوا تغانا ولي اهل لما ندورا اياهو انان قعانتا هوسكو قولي مرحبا لكن غير كافل مايو ننكا ماشي اللي قبدلي وحو ديلي انا دي يشيدا لغاربا لبدي من وئيس منتين لكن وكلا دوح يدرين في عنتين وحان ربائنا عراهدو هو يدا يوالاشا يوالالها يطولكا يمساكين كراما يقنبالي هدو مدهي دون تد كنيفا اي صدري كنيفنا مدهي دون انو كوما صدرينا صلبا كو صدري صلبنا مدهي دون انو دنبغا مجيلنا حسن شيخا كدنبي سلمان مدهي دونه وزير كامل ومريحانا كدنبي وزير كامل ومريحانا مدهي دونه رئيس وزارة كدنبي رئيس وزارة مدهي دونه حسنا كدنبي عليك يقول دون تا داهر عبد الرحمن بيأسو داهر عبد الرحمن بيأسو داد كانوا كرامية ابن واليهين وانا سكا كان عينيا سيدو كالوحان ربائنا رنكوسو وتان باريتان كيغي حكتي دي حوران كيغا تدبر يا الله غبان دونا نمكي دبدمسك حسن الشيخ محمود أبقالو أشيكي من أنكو أسكعوايو من أنكو أسكعوايو دولة ديدة صعوماء سحر ما أشيكي موحا أشيكي عدكالي أنوحا نقرن وايي علادان حسن الشيخ محمود وكو إندالا إيهي هبر قدر كلي أسوغو حكومة راس كان بولي راس عصير وحيدول دولة ديدها أسوغو أسعون ببلغ لتاقن مرانا يحيا عامر نكا إسكالي هدي إلهي كوريا الدولة أو مبانا مرنايا سنتر كمقاردة كتالا دبدم يسكروا باديه كويا لا وعقل يدي أبقال عقل يدي أبقال واي أبقال وأوجبني بل سوى حان ربعين عنه شيد اللو إل درين يحي لوما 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 هدي اللو لوما ألا لا ألما نين غاتي نين كؤولة كسو الدولي لما أغا إلهي نين كؤولة بين أبارسين لما أغا وحان ربعين عنه المها يهوينكا ننكا هايستاهو عدو البواكا دقيه عدو البواكا دقيه وحان سر ربعينا عدين شاقو نكي حالة لبدلين ننها برقيرو سعد الرئي لهو اها نن مقع يسمعات يدد نمو لهو اها قيم لقيم وحان لك يعني ننسي في جيساء تغانان حل يفرماجي اسكاندل وين قلي بنادر قبلها برقيرو برنام بها يبستولتكو غبتي وحان ربا داهر عبد الرحمن بيأسو اذيق ينمك لو هبر قدرة وحا اوقل لينتين انا حال كبحيسان قبر قد بستولد كتاك تحلق فرماجو عاو عوريان نواتا اللا سي بيانو يدب دمسك كوها دي الهي كورون يهي لغل قعون نواجوغان ويلل ايه قبل نواجوغان وحكستا او تاريخ راس دنبي او ادكو قشيد اذيق يا كنيف ملأ أوجا بحسن إنسان لا ماركو وهي هراء أوها ليساني وحدا أها ليسانا وحميس كيدي يلا وي يلا الله بيوسي إذا كجلي ولا جي دت كديجا كوحان ليه ولا ليال هدي أتغنى ملا أدان إسكتر عدين ليه لها ولا ليال هداك لا تكتان أمن ما هي شتان والذين دليا ولا ليال دلكو أمن ما هو مشي قبل ما تذكره ولا ليال وعيدا تهين ساكين حلبان يقضي بجمال عيدنا ولا ليال وحي هبر قدر هل لي جري حسن شيخ إي حاسس كيسي العقي سيين نوال باوحة لي رأمس ما لنتي أذكتهي نمبر يرى أو يرى أنو العقب مغادنا يطلقي وأوهد ليا وأيرى ذو جمالا كسوهري هدي هبر قدر تأدوم كجوكتا وحقرتا أدو قرب استاكتا دادكا إنا دفاعنا ودفاعي كرنا وحادو قانيسان
عبد الرحمن عبد الشكور يا مهد محمد سلاد يا عبد غيديد يا الرابل يا دبنعت وهي وحكيهين وشعب كميش هجوغا نمن أبقى على هاي سوعة وحيقول لهم جماله سو وزيرك الرماء الدبادة ما هي ستان ننها برقدر والله مقعبان إري ورنتا لكن وزيرك الرماء الدبادة إسي بيانو يوزارة الرماء الدبادة وحيقول سجران صدح بغولو تلابو أنت وحكا غبو وايي باديها ليلة كسيئة سعد ودقيهين آري وحان إلي قد كلو عذاب يوم حوقوه بان شاقي نكي سعد أفعي وايي أنا وزير إماهن هاي هفرن أبقى له هاي هفرن وزير أرهن بدي بدا لغو مقعب هيدين فقي وزير كهبر قدر واستاهلا سعد نو وزير كهبر قدر واستاهلا لكن نكي سعد أكتيسة كم مغضي أنت كعر ريري ويل بادية جوغا أو فايل ديرا أو ساعد غوري آكاسي تأي لح غسادوت أو قيد غورا هدين لغا جرا إلا والي أن أقولين إدقا لما يا إقيل راعدا أون مرتيا هين أو أضي هايستا نينك آدو بلكو مغنا سي بيانو إي وزار دا رماه دي بدو تلابوين إسو جرينا كان لونتي أبقالو هايقو هفرنينا ساعدنا واكو هفرتين أنا عائلة إن هذا وزير كاسا وزير كوة ساعد كيو أنفعي وايا أنا عائلة هيا فرينا إلى أبقالو شنو كان واحد ربا إنا مركز أجداس وحان أولاي يهي إنا هين العيل أغبا وزير ساعد لهم مقعابي عائل حل ما هيا إنا نهو عيل أغبا لكن وحان ديدنا هي ولكن هدو ساعد أنفعي وايا ما نقال ليه وهفريا نكي وحو يري بوليس كبير بشيء وتا انتو اوغا تبيل هدو الله بحسرا برا نيك اللي هي فقي جيدو بادية كويال ويلال هبر جيرو سعدو دفاع كرو جيل نغدا او غسل يدي اليكو ولا سغيه قدوم ديلة ليلة كسب مساكينة والربادية انو انت سو وقت يجليو لبكن وغرابة ديسا هبر جيرتك لحق اسكنك oo saacadaha meeshan joogo curyaanina uu ka dhunto aniga wasiir ugu ma aha mana nafteedana ma afri karo soo dooda cayna ma aha nafta afarna ma aha waxaan raa markaa inaan iraahdo dadkan waa target dadkan cadaway u jabeen dadkan meel ay ku sharfaneed habar gidir magac iyo maqaam ay ku lahayd dalkaana laga difaacay haddaad xasuusatid 1991 1992 1993 1995 1996 magaalada meesha ka shidanay ahayd waxayna ahayd magaalada nimanka abgaal ee kaaran jooga meeshii magaalada ugu necbaayeen caawa hadii kaniifan waxba ogeyn iyo bs loo isticmaalayo cid walba dadkeeda u xisaaban kaniif iyo daahir cabdiraxmaan bs waxaan leeyahay haddaad nin cayre dishaan waa laydiin haystaa haddaad nin sacada dishaan waa laydiin haystaa haddaad nin saruur dishaan waa laydiin haystaa haddaad nin dudubla dishaan waa laydiin haystaa haddaad nin seelabana dishaan waa laydiin haystaa wixii horaa u disheen waa sheegayna cidna marti kugu noqon mayso idin kuna ixtiraami mayso sulub iyo xasan sheekaan u shaqaynaa maatida habargidirna waa laynaynaa ma ku badbaadi doontaan insha allah dadka waxaan leenahay marka hore isku tashada adigu habargidira oon idin kala saarin kalama guurtaane tashada kuwa cadowga isticmaalayaan weligood waa jireen ka tashada cadaawaha waa cadowga ayakaa ugu daran dadka ee ina faratool iska dhiciya waxaan rabaa marka inaan dhaho walaalayaal habargidiray waxaan maqlay 7 maalmood in loo qaban doono dadkaas istaaga loo diiday fadhiga loo diiday ganacsiga loo diiday shaqada loo diiday jamaal keliya inuu ka hadlayo wixii habargidir social media ka hadli jiray min 3,000 iyo 2,000 loo kala tuuro la aamusiyo dad xil xumaaga waxaa dadka afkooda ku hadla dad xumaaga sidaa awgeed waxaan codsanayaa
وحوريان جوغا سي بيانو إن أتصدو بتان دباتني إذن قارتي وحاد أون دباتين إيو وحاد دكتور أون دمانيا إن أتشاكتان كو إذن متلي إني حييهين قف كستو كدلايا وعادو كوصو الرعا وكدرن يهش الشيها قالي يا محارك أقدرن قعلكم ما قعل